اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب پاک نا لاکھ لاکھ کرم کو اراکی تحریک لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی ٹی ایل پی ارا انامت تے امت مسلمہ جمع کرے تسونتا اراکی کراچی ایم پی اراکی قاسم فخری مفتی قاسم فخری صاحب امو انامت تے ننا دوٹ تس پیداتے کوئٹنا سرزمینہ اور مستوں ضلع مستوں اوٹی اسپلنجی مرو ترخکاوی بریرا اور اشکنیہ مرے اوٹی اور دشت علاقہ اوٹی انشاءاللہ عز و جل او انامت تے گاڑی لوڈ کریں انشاءاللہ عز و جل دا انامت تے امت مسلمہ اراکی حقدارو اراکی مسکینو غریب سیلاب زدگان والا کو اموتے ایتنتا اراکینن یا امید کرنو آئندہ اگر ممکن تعاون اسمرک انت اسمرک تحریک لبیک پاکستانی نم ایت بتا انشاءاللہ عز و جل او اقدار رسنگرہ دانگنگ مفس انت سکندہ امو تحریکی اراکی امانت خیانت کبک حضور علیہ السلام غلامی چدا تحریک جوڑ مسونے انشاءاللہ عز و جل دا انامت تی نند ننگن کوئٹہ ضلع مستوں تلخکاوی اسپرنجی مرو دشت دات تقسیم کے لئے انشاءاللہ عز و جل لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ